يار هنن کان ته پئسا ورتا هيم، هاڻي ڪيئن ٿئي؟ موٽڻ ۾ به ڀلائي آ بس. اڙي ڪشان کان پئسا نه ورتا اٿو. وڏي ڳالهه ڪرين ٿو يار، وٺي اچ ري. وٺو ري، وٺو. ڇاهي ڙي ڇاهي، ڇاهي عزت ۽ ڪپڙن کان پري ٿيو نه ڇو؟ خير ته آهي؟ ڪاٿي آ ڀوتار؟ مان هلان ٿو. اڙي وٺي اچ. هيڏي آ ڙي. پئسا ڪرائي گاڏي. حضور سائين هي هاڻي عزت آ. سائين مان توهان کي چيو آ منهنجو وڏو ڀاء آيو آ ڪراچي کان. وڏو ڀاء آيو آ منهنجو ڪراچي کان. لوسڻ لوڙي ٿو، لوسڻ لوڙي ٿو توهان کي ڏيان ٿو. مان چوان ٿو سائين ٻانهن ٻڌان ٿو توهان کي. اڙي سائين توهان کي چوان ٿو ڀوتار آيو آ منهنجو ڀاء آيو آ وڏو وڏو ڀاء آيو آ. ادا مون کي ڀوتار ڇٽرايو آ. هي حاليت ڏس منهنجي ڪهڙي ڪئي تائين. ڪنهن ڪٽيو آ توکي؟ ڀوتار جي لوسي ڪتن به مان کي ڪٽيو آ. مسئلو ڇا آهي؟ مان کي چيائين پئسا ڏي، مان چيومانس ادو منهنجو ڪراچي مون اچي مان توکي پئسا ڏيندم، پر مان جي پوء به بيستي ڪرائي اٿئون. ڪير آ؟ ڪاٿي اچ مون کي ڏيکار. ڀوتار ڀوتار اچي وئي، ڀوتار اچي وئي. ڪير اچي ويو؟ ڪير اچي وئي؟ ادا اهي به هڪ هي ٿي هڪ هي ٿي، مان کي ٻنهن ائين ڪٽيو آ، ائين ڪٽيو آ بيرحمي سان. ڪير آ؟ مان کي ڏاڍو ڪٽيو اٿئون، مان هاڻي الاهي سوچڻ لڳا. چپ ڪر، چپ ڪر، چپ ڪر، ڇا چئي ٿو جو ڀاء؟ چپ ڪر. هن به ڪٽيو آ ڏاڍو، هن ٽوپي واري به چپ ڪر ري، بس ڪر. ڀاء به اسان جي خبر آ تنهنجي. بس گهڻو چپ ڪر نه، گهڻو نه ڳالهاء. جڏهن اسان قرض ڏيڻ لاء تيار بس هياسين، ڪر بابڙ، چپ ڪر. پوء به هي تنهنجا لوسي لوسي اسان جي ڀاء سان ڳالهائين ٿا، ڇو؟ گاهه نه ڪڍ، ڏس چوان ٿو گاهه نه ڪڍ. وات پٽيا. بس هاڻي اپائي اپائي. ادا هن به ڪٽيو آ مان کي. پئسا تنهنجا هيا نه، اسان توکي ڏيڻ لاء تيار هون نه. هو ڀڄي چپ. اري تون گهڻو نه ڳالهاء، تون نه ڳالهاء گهڻو. هو ڀڳوان جو اهو. اري.